بلوچستان ءِ شہر تربت دز ءُ ڈنگانی بنجل جوڑ بوتگ۔ دزی ءُ ڈنگی ءِ ویل اوشتگ ءِ نام ءَ نہ زاننت۔ لس مھلوک ءِ ہوریا بیپاری مردم ہم ترس ءُ بیم ءِ آماچ انت ءُ لس مھلوک وتی لوگ ءِ تہا ہم محفوظ نہ انت۔ ہمے سبب ءَ ڈنک تربت ءَ بی بی ملک ناز ءُ دازن تمپ ءَ بی بی کلثوم ہم ڈنگی ءِ ویل ءِ سبب ءَ شہید کنگ بوتگ انت۔ اے دز ءُ ڈنگ چو میرے شنکاں انت چیا؟ ذمہ وار کئے انت؟ دزی ءُ ڈنگی ءَ چہ اثرمندیں مردماں گوشت۔ تربت کو مسئلہ، مستر مسئلہ ایش انت کہ انوں ادا غیر ذمہ داری پولیس کنگ ءَ، جیسے کہ ڈی پی او صاحب ہیں، اے چیزا بھی شتر بہتر زان کہ آ وتی جواناں یعنی زور دات نہ کنگ ءَ۔ اور باقی انوں لیویز اگہ مسئلہ بوتی، ڈی سی دیما اتکگ، لیویزاں یعنی مسئلہ بارہ جست پد کتگ۔ انوں منی دکان واقعہ بوتا، جیسے کہ میڈیکل اسٹور ہے، یکے 9 بجے عشاء نماز ٹیم بیتی، میڈیکل بھی جم برو، اور پولیس گشت میں میڈیکل کرائیں۔ انگا کہ پولیس گت نہ کن، اے ٹیم وتی جاگہ موجود نہیں، چے واسطہ؟ آخر پولیس کار گشت، پولیس کہتے یا جاگہ نندی، یا پتہ نہیں شما چے کنے جاگہ سرا، شما کار ڈیوٹی دیگ، گشتے جنگ، شما نشتگ یکی جاگہ، واردات بوتا، واردات بعد چارتگاں، پولیس وتی جاگہ موجود نہیں۔ تاکہ تھانہ چے یعنی افسر تفتیش واسطہ اتکگاں، انگت تک گشت والا گندگ نہ بوتگ ہمے کرا۔ آخر وجہ چی؟ پولیس چیا وڑ سستے؟ اور انوں جیسے کہ دو شپا ساری چسر موبائل دکان بھی جنگ بوتا، آئیے کرا انچو، اور زی 2 بجے ٹیم با شنتو پہ دکان جنگ بوتا، اور ایسٹر پلاسا بھی دکان پرچونے جنگ بوتگاں۔ یا آخر پولیس کمزوری ہستاں، یا کہ پولیس گون انگو، یا کہ وہ پولیس ہی چیز نائل لینے کہ انوں یک روچ رحمان یا دکان کے جنگ بھی بھی، گڑا پولیس سے ہچ نہ بچتا۔ دگہ ماہ دو ماہ بعد وشیں کہ پولیس را گونڈیں مردمی بھی عزت نہ داں۔ انوں مارا انوں دست دیگاں، دو سے روچ بوتا مارا دست داں، ما ور نہ اوشتن۔ چی واسطہ؟ ما پولیس عزت نہ گندا و ما نہ کنن نی بھی۔ انوں یکے مارا عزت دا، ما یہ عزت دیا۔ انوں ایشی کہ میں مسئلہ اچ وقت انوں ما فیس بک داتا، سوشل میڈیا داتا، درسی جاگہ داتا، سرکار بھی گندگا، ڈی پی او صاحب جند بھی گندگا، بلے انگا ایکشن ہچ زورگ نہ بوگا۔ اور منی مسئلہ بابت تھانہ تقریباً مچ ہفتگی بھی منی ایف I R copy گاریں۔ ایف I R copy واسطہ گوشتا، گوشے گوشی ایس ایچ او گاڑی تو کمانے، پلان پائلے تو کمانے، آخر منی ایف I R copy شما چے نہ دیے۔ نو ایشی مطلب ایشی ما پدا وت دوبارہ تھانہ براں، گوش مارا گوشگ بوتے، یعنی شما ایف I R copy ما دکان کر دست دیا۔ کمبر صاحب بجن چا بھی وا گومتا گو، ما شتگا ایف I R copy رندا، گوشتی کہ شما ایف I R copy دکان رسینا۔ تنینگا تک مرچی تک منی ایف I R copy گاریں۔ اے گپر دز کے دزی کن، دز گرگ مبی، دز مشکل بھی گیشتر وا۔ اور گیشتر دزی بھی کن۔ انو اے کہ مرد کہ منی کرا اتکگ بوتا، بالکل باقاعدہ من زانی، اچ وقت منی ایکسپیرینس میڈیکل توکا، اے مرد نشئی مردمے کہ پترگا گوں گھبرائینی۔ من دوئیں سہیں جاگہ جیسے کہ چسر مردا جست کتا، اودا مولا موبائل والا جست کتا، اوشی منی کرا بھی اے مرد اتکا انچو گھبرائینتگی۔ یعنی نشئی ٹائپ ہے، بلے آ وڑی نشئی نہیں کہ یعنی سکیں باز مردم نشہ کن، بلے یعنی نشئی مردمے۔ نو یکیں مردم، یک کسے تنا، ہچو دکان لوٹگا، بلے میں پولیس ہچ نہ کن۔ منی کرا اتکا یک مردمی بوتا، مولا کرا شتا یک مردمی بوتا، زیکے دکان جتا پدا یکی بوتا۔ یک دزی کہ ہچو پولیس گت نہ کن، وڑی وڑی پولیس۔ ادا اللہ والی مارکیٹ ءَ 6 بجہ چہ رند مارکیٹ ءِ توکا سائیکل ہمدا چہ چست کنگ بوتا۔ ایشی چہ رند ما زی شتگاں ایس ایچ او ءِ کرا رپورٹ لکھارینتا۔ آ بس ہمے گوشن کہ ما چاریں، انویسٹیگیشن کنیں۔ پدا آئی ءَ چہ پد مرچی یک ہمے سیم جاگہ، سیم منی ہمساہگے دکاندارے سہب ءِ سرا سائیکل اش برتا۔ گوشگ ءِ مطلب اش انت کہ ادے انتظامیہ کمو فعال بہ بی، یا روچ اے ویل بوگاں دکانانی، اے دگہ مردم اشی کہ است ادا سیف نہ آں، ادا موٹر سائیکل برگ بوگاں۔ اے مرچی کہ سائیکل دزی بوتا، یہ فوٹیج ہم یک کیمرہ است، یہ گتا۔ ما ایس ایچ او عبداللہ صاحب آئی کرا شتگیں، اتکا چارتگی، باریں چی پیشرفت بی، بایدیں اے درگتا گامگیج زورگ بہ بی۔ ادے مخلوق، عوام، آہان تحفظ دیگ بہ بی تاکہ آنی مال و اے دگہ اسباب سیف بہ بو۔ مھلوک ءِ گوشگ ات ہر 1 و 2 کلومیٹر ءِ سرا ناکہ موجود انت و پولیس ہم مدام گشت کنگا انت، پدا ہم اے دزی و ڈنگی ءِ ویل دیما پیداک انت۔ مھلوک جست کنگا ات، آیا اے دز و ڈنگانا پشت پناہی است یا پولیس بھی بس انت یا پولیس وت ہاموش انت؟ لوٹ کنگ بوت کہ اے دز و ڈنگ دزگیر کنگ بہ بنت و مئے مال و جان تحفظ دیگ بہ بنت۔ عکس کش بلال بہار اوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔